نبي محمد عليه الصلاة والسلام دلشديسو دلش عادي ماها ودلشدي بركدا ودلشدي هنونكا ودلشدي نوركا ودلشدي عدالدة في حد يرتاح الشيخ خالد كور رميجي إيه حفاظ هيدا المولد كنبي كتبك قري نك إنتاسي قنع ويدو وحقا عنا يوا ميلترن والعياذ بالله الخوارج كلاب النار باقل عندهم تعدي الله يرحمه من كين تاكو قنع وايد فتقفين لامانو وحكا قلي تامجرو وكعود ردارنا يا امانتا وايو قفك امانتو وحبو مترتين نبركي كتبسا وحبو اسمو ذي ويلو قوينيسا مدحدا هيساها اي تمترا ومركي لقو ايان marka ina gawa ka cudur daaranayna waxaan naanahay masaakiin baanahay xirtaasaan nahay nabiga xusaysa intaasaan nagu filan waxaan noogu filan amaan inaan ilaahay qayb nooga dhigay inta nabiga xusta alayhi salaatu wasalaam madaxweyne ku xigeenka jamhuuriyadda Soomaaliland Cabdiraxmaan Cabdullaahi Ismaaciil Saylici ilaahay khayr badanaa siiyo wuxuu inala xusaa xuska dhalashada nabiga maxamed alayhi salaatu wasalaam nabiga maxamed alayhi salaatu wasalaam dhalashadiisu دلش عادي ماها ودلش دي بركة ودلش دي هنونكا ودلش دي نوركا ودلش دي عدالدة ودلش دي كالقعيلكا ودلش دي ولالنمدا ودلش دي محسنينتا ودلش دي انت باهن لو قرقاريي ودلش دي أدونتا لو قحريني مركا دلش دي نبي محمد رتا دلش عادي ماها السداء والسعودة dalashada caynkaasi barakadii ay wadatay markuu nabigu yaraa alayhi salaatu wasalaam reerka naaska jaqsiinaya xoolahooda ku barakoobayay dunyada ugu badanaysay caafimaad bay ku helayeen halkuu maraba ilaahay barwaaqiye barfushbu dhigayay barakadii ilaahay raaciye xabiibka muhammada ee uu ku abuuray iyo nuurkii uu ka abuuray bacda intiqaalihi ilaa rafiiqi lacla may goin halka lagu hadal hayo way ku dhacdaa barakadaas cid hadal haysana barakadaas way ku dhacdaa Cabdiraxmaan Cabdullaahi Ismaaciil Saylici madaxweyne ku xigeenka jamhuuriyadda Soomaaliland dhowr iyo tobankii sano u dambeeyay mawlidka nabigu uu nala dhigay de in baraka uu helay 15 sanadood buu madaxweyne ku xigeen yahay ma sha Allah tabaarakallah waan ugu hambalyeynayna waan madaxweyne ku xigeenki ugu cimriga dheeraa ee Soomaaliland soo mara umaray in maayo kullu cimri inuu soo mari doono hambal yaban leena walaalayaal xafladda mawlidka nabiga calayhi salaatu wasalaam culimadii baa inooga warantay wax badan kaga noqon maayo laakiin haddaan hal tusaale ka soo qaato diinta islaamku ilaahay xufaad iyo a'imma buu ku xafiday innaa naxnu nazalna dikra wa innaa lahu lcaafidu markuu ilaahay kitaabkiisa qur-aanka aa soo dejiyey ilaa qiyaamahana inuu xifdinayo ballan qaaday sababti uu ku xifdiyey min saxaabati rasuulillaahi ilaa kuwii qur-aanka xifdisanaa markii la qorayey ilaa kuwii ka dambeeyey taabiciintii markii la dhibcaynayey ilaa mufasiriintiisii ilaa kuwii muxadisiinta ahaa iyo mu'arikhiintii iyo kuwii cilmulaaladaha iyo naxwada intaasoo dhammiba waxay ahaayeen sababtii ilaahay kitaabkiisa ku xafdinayey ilaa qiyaamu saaca inuu kitaabka qur-aankii sidaa xaq u ahaado haddaba kuwaasi kuwa inta loo daba fadhiisto ee cadaaladooda iyo cilmigooda iyo yaqiintooda iyo taqwadooda laysu waafaqsan yahay ee xitaa ka mawlidka diidan inagu waafaqsan yahay inay xufaadii islaamka yihiin horta xaafid haddaad maqashaan alxaafid ibnu xajar casqalaani xaafidu suyuudi xaafidu sakhawi haddaa xaafid aad maqashaan qof caadiya ma aha shuruud buu leeyahay xaafid marka la yidhaah بقول كن أو حديث متنا وسندا وإنه حفظ سيا متن جي واق حديث كلف تجيس قال رسول الله سدائي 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 سنة بيجي يدي سنة كينا واق ترسين تي حديث حديث كان الكو كيم إلا أنتو شكله صار دعنة نبي محمد دم الناس هو كارينه حديث كان السدو صحيح كل نقدو كيم سنة بو كيم وح يدي الشيخ هبل وح كم مغلي هبل هبل لو وح يدي وح كم مغلي هبل هبل كلنا وح يدي وح كم مغلي هبل سلسلتنا وهالك تضرب سيدات سقال طبعاً قف أي إسكود يبين يا كيود بيورنا يا سمعت رسول الله صلى الله عليه وسلم سنة كعين كاسة أبترسين تعين كاسة حديث كله هي
نين حديث والب بقولك كن أي حديث حديث والب وينو سيدا وحفظ سنة هي سنة كيسة هي بترسين تيسة نيك عين كاسا حافظ ليلا وحي هاد ديرتال كشيخ خالد كور رميجي أي حفاظ هايدين موليد كالنبي كتبه كقرأي نينك انتاسي قنعين ويدو وحقاً عنا يوا ميلتران والعياذ بالله الخوارج كلاب النار باقل عندهم تعدي الله يراه نكي انتاكو قنعواه وحاً ولا ليا لدي شيئا يا أكرم الخلق مالي من ألوذ به سواك عند حلول حادث العمم ولن يضيق رسول الله جاهوك بي إذ الكريم تجلى باسم المنتقم بردها قصيدة الله يراه إمام كوين أبو سير وليه النبي أمان كا إلا يسكوا فقسين يهي عالم عالم العلوم العربية إنه يهي بسيري عالم كي علوم تعربية إسكدا عيد كلاه كوا كوا إنكوا هيستبردوه كما عداها الرياض يجدك يلا أدب كود والله بقول لك تايو وي حفظان بقول إيه لحد كي بيد بردا يبغى حق عربي كبرني عالم كوينا بسيري أنت صو حافظ با برده سشرحي أول قارئ كقرآن سيدة ابن حجر الهيتمي وكله كتاب دن وشرح بردها بولية حفاظ داسي شركة أي أركي وياينا كيرو الدلال وهركي سيتشو جاو أركيو وانو قرن لنا يرنتي يا أكرم الخلق مالي من ألوذ به سواك عند حلول حادث العمم بيت كاسو يدي شركة كاسي آخر يعني شركة والعياذ بالله كلمة داسي وي كاسو بحضي هذا النقابة توي النقلسة هذا النقابة نينا والله ينعد نكون عينا ويكون نقنيسة والله ويكون نقنيسة أو بالله وتالله ويكون نقنيسة ما بوف فهمين هم الله هدي عربي جينا جاهل بوكية والدلال كاير هركيس عربيين ودين ولي بالدلال الدونية يا أكرم الخلق مخلوق إلهي أبو ري كي أقو فضل بدنايو كي أقو كرامة بدنايو ما لي من ألوذ به مجرع إذن مغنقل دونا ومضارع إذن ما كان قال دونا مجرو سواك أو أن أذى النبي محمد عليه الصلاة والسلام عندها عند حلول حادث العمم مركي حلاشي إن حلاشو بلاي ذوين مركي دعوة ما لا يركو حنو قرنين بلاي ذوين ورقيامها بلاي ذوين ليلا ورقيامها وحكوا شوابية بيت كا وحكاجة شوابية صحيح البخاري حديث الشفاعة يا كوتشوابية النبي محمد باكوتشوابية عليه الصلاة والسلام مركز قيامها الله حاضره أمد الله صوتبه أولهم وآخرهم وإنسهم وجنهم وكافرهم ومؤمنهم وفاجرهم وبرهم مركز الله صوتبه كودي هرئي كودي الدنب كي تجارك هيا كي فقيرك هيا كي مدوبايا كي عدا قال كي يا مسلمك معشر كقيامة مركز إلى هاي صوتبه نبي محمد حديث صحيح في بخاري محوكو يلي استغاثوا بآدم مخلوق إلهي أو أقوغي يا استغاثوا بلد كلمة هي كدلال قال الله سبحانه ويدي وحي طيب استغاثوا وفي رواية اتوصلوا بآدم آدم بي قرقار كدل بيان مخلوق وإليه إلهي إنه الله هذا إلهي إنه قدتك سيدنا كجرنا هنا لغفرته حسابها هنا لغفره ولا ليا هذا ما أورنا يشرك جيس كذا ما أنا تجرجاري ويديني سه سوك أرض ده قيامي بالتشوجا إلهي بالهرتشوجا مخلوقي بأجوجا يا ولي بما أورنا يو أن الله بري يا وهاي مالين تيسي ما هم مالين تا مقام المحمود نبأو عمام ظن مالين تا صاحب المقام المحمود سيدي رسول الله محمد صلى الله عليه وسلم يا إيه مالين تيسي تاي هذا ما أورنا يا أنا بما إلهي عرو عروض يا أنا هورنا عروض دي منو عروض دوري إلهي هرتقي كريما يأه هرتقي كريما يأه بل نوح تقى نوح باسا قال بقول يو كنتو سنو إلهي ومدوغو يري يأه نوح باي يقو أقوغي يو تقيا وان مخلوق بل إله باني دكو دارشي سورة استقاثوا بآدم آدم باي قرقار كدل بيا وإن مقان قال يا رعي لين إلهي نوالا هضل إرقيدو سو سلا ما هاتي ونقصو مقان قال مانتهي بلي قال هضل وار مقان باكوي سيلي عمانتهي قال هضل سوما آدم وحو تلمام يا نوح نوح نو يستافنا يا إبراهيم بوت المام يا إبراهيم نو يستافنا يا موسى بوت المام يا نبي وليبا وعذر دارني عليه أنا وسداسان سمي أنا وساد بين بان شيء دبا أنا ود نبان فرق كل فتور دنتي أنا قومت لا يدري بان هباري أنا قاعد ويدي بابل يقو عبدو إن إلهي بابل يدي
محمد عيب الله عليه الصلاة والسلام نبي محمد با الله إيمانيا ما هي مخلوق عمرك هو الرأي با أي وقت تجوا النبي محمد يورو وين ما أنت هذا إلهي كي وقت على إلهي نوفري تي واحد هو أي أرتوا واحد الله موجينا يا مقام كإلهي أكتي سادون كان يقول يا عليه الصلاة والسلام مقام كان الله موجينا يا ولا لا يا ما لين تا يا الله مكان كلا يا هذا يا أكرم الخلق ما لي من ألود به آدم وحبه واتروي موسى واتروي عيسى واتروي نبي مورن عليه الصلاة والسلام هل كان شرك بإلهي كورس بيان ومد مورن آدم وحي اللي يلي يا موسى وحي اللي يلي يا عيسى وحي اللي بك ورب أنا لها بويسا قورن أنا لها أنا لها وما لن تيدي تحت عرش الرحمن بو نبي كسجود إيا تحت عرش الرحمن أيو كسجود إيا ما لن تام مخلوق بعيد ومكان قالوا النبي محمد هيني أي من المخلوق يا جاهل ساو فهم ما جرى عيدان لما كان صدو والنبي محمد إركدي سوكل يا الله قبل يا تاسي تاسي كورن تاي بيت كبيت كاكد نبي يا ولن يضيق الرسول الله جاهو كبي إذ الكريم تجلى باسم المنتقم ونعريري قلن ما يوه فضلك رسولك إلهي إذ الكريم إذ الوقت الكريم إله كريم كي تجلى باسم المنتقم وكنت تجلي يا اسم كيسا المنتقم مالتو كفارتا يا منافقين تا يا مبتدعين إلى كار جدني، بركان تاسان وعقل علينا حدين انت وفهم وياه الخوارج كلاب النار صدق رسول الله ولا ليال مع القيام كم شيخ وانت هاي جاي وحن لباب بيل لكن كهرسين يا بدعمنا كحجين كنا شام عبدو كقيم كلا يا وانه فصحي نايو كلمة دو انت بسوي نورن دنيا وحن كير هر كهرسين يا نبي محمد من بركيسي وصل هالك عن مكانه صار إنه هاي الله فوشين يهاي والنبي محمد ده مساجد كتشوهجو وولي بيسقون من بركة صاري كبايا جيسي وينا مادحي سي وينا حسن بن ثابت قصيدة دي النبي محمد هرتيس اللي قاعد يجي يعني اللي ببيدوا عليه الكاخر يا يدكوا يكر عليه مدعون بحبكم هاي نلتشو بيتا محمد يا رسول الله صلى الله محمد يا رسول الله صلى الله عليك وسلم المولى محمد الله صلى الله عليه وسلم رسول الله صلى الله محمد يا رسول الله صلى الله محمد يا رسول الله صلى الله عليك وسلم المولى محمد الله رسول الله أجوت محمدا فأجابت عنه أجوت محمدا فأجابت عنه وعند الله في ذاك الجزاء محمد يا رسول الله صلى محمد يا رسول الله صلى عليك وسلم أجوت محمدا برا حنيفا أجوت محمدا برا حنيفا رسول الله شيمته الوفاء محمد يا رسول الله صلى الله محمد يا رسول الله صلى الله فإن أبي ووالده وعردي فإن أبي ووالده وعردي لعرد محمد منكم وقاو محمد يا رسول الله صلى الله محمد يا رسول الله صلى الله عليك وسلم و حسان بن ثابت نبي محمد بوهرتي سكترنا يا ما شاء الله سودو هذا لجانكات شركة تلسوم محمل وحي كود دياريسي اديق انترنت كاي فايبر اوبتيكا كاسو حواريه سكلا قولهين وغوتشي وايشا بلكتيدا انتو سو غدلنايو هذا البقم هاجر اللي ايكو استعمال سوشيال ميديا kuna daawo wararka ciyaaraha iyo online gameska hadaba maxmil soo gasho gurigaaga xafiiskaaga iyo goobtaada shaqo fadlan nagala soo xiriir nambarka gaaban 121